السلام علیکم، گلے چاروکاں، ما گوں فضل روگا مرچی درانا، درانا چکری روگا ایں۔ تو کسان سالے ریحان پل میں ہمراہ ایں۔ تو منا فضل روگا ایں درانا۔ رہے ادا سفر پیش دار درانا۔ اچھا فضل، ایک باز زبردست راہ ہے وہ۔ ادا ما پیسر نیتکا، اول رندے پیدا گا۔ اے راہ انگا مرچا خراب ایں، ساری ءَ تو واحد ناظم صاحب، ہما ٹائم ناظم بیتا جیونی ءَ۔ اچھا، اے راہ ہما ٹائم واحد صاحب ءَ برتا۔ بلڈوزر آرتی۔ اچھا، موٹر سائیکل کش کے باز محنت کتگی راہ برگ واسطہ۔ بلے مرچی ہما راہیں واحد ءَ چہ رند کس توجہ دیگا نہیں، کس بنائینگا نہیں، ہما راہیں خراب ایں۔ راہ استعمال بیگ بلے ہم خراب ایں نا۔ پدا توجہ دیگ بہ بی، کار کنگ بہ بی۔ نی پکنک پوائنٹ دران، نی ہمائی راہیں، ادا مردم روان کایاں، آ سائیڈا چہ بھی راہ یکدم خراب ایں، گندے۔ او اے راہ آ راہیں چہ باز وشتریں، بلے مشی توجہ دیگ بیگ نہیں۔ باز زبردست راہ ہے، منی اولی رندے پیدا کھاؤں۔ اچھا، اے راہ تو ساری نہیں تھا؟ ہاں، اے راہ ساری نہیں تھا۔ تو شیشہ تے اے راہ خراب ہے۔ راہ بالکل خراب ہے، تو گندگی بھی دیما راہ خراب ہے نا۔ موٹر سائیکل سر کپ گئے۔ اے راہ خرابی وجہ چہ کم کہ راہ خراب ہے، ما ایر اتکگاں۔ فضل شیں موٹر سائیکل ایر آئے گا۔ فضل جالا ایراں پیدا گا۔ ما پیدل کمکے واک کناں تاکہ ورزش بہ بی۔ فضل جان تو گندگے موٹر سائیکل سر کپگیں درانا، ایشی اوشن واحد کنڈگ۔ او باز مردمی کنڈگا چہ واقف نے، سو نینا یا ای جاگہ نزانتیں۔ ای است دیدلو سائیڈا چہ کہتے دا ایر کپی، پدا ای روتے شمبے درانا یا تاکا۔ ایشی گندگی باز ڈینجریں راہے، باز خطرناکیں راہے۔ چیا کہ واحد صاحب ہما ٹائم برتگا، دوبارہ پدا اس طرح کار ہچ وڑے نہ بیتنگا۔ بلے چاروکاں، انچو شما سر گوشگا ات، ما درانا روگا ایں، ما اتکیں درانا۔ منی پشتا دران تیاب دریا ظاہر ہے، شما گندگا ات، ماشاءاللہ، ورما ہوتیگا۔ ما اتکیں درانا، ما شمارا مرچی دران بابت معلومات، معلومداری ات، ما شمارا گوشیں۔ شریں مطلب جست کناں، ما جیونی تیابا بھی شتگاں، دنز تیابا بھی شتگاں، او بندری تیابا شتگاں، او تو گورم کسانا چو صرف کسان کسانا چست کن، کسان کسانا میرا۔ اے گورم چو آ گورمانی حساب مستراں، بستراں چو وجہ چی؟ منتوار صالح جان تئی کہ تو جست کو۔ اشی ءِ مستریں وجہ اشیں کہ جیونی ءِ تیابیں یا گنز تیابیں۔ اچھا۔ آ استیں تلگیں اور ای استیں جہلیں کندیں۔ کندو گوشنتی اشی ءَ چو کمو چو دیما بروئے توکا تئی پاد بھی زمین ءَ نہ کپی۔ آ استیں دگہ وڑیں لیولیں تیابے کہ آئی توکا استیں تو کپڑے دیرا داں کہ روئے تئی پاد زمین ءَ، بلے اشی ءَ تو کمو تقریباً آ گورما چہ کم پشت برو تئی پاد زمین ءَ نہ کپاں، آئی جہلیں۔ سک جہلیں، اچھا، کندو ایں۔ گورم چست بیگا بھی، تو میں گلے چاروکا بیشتر گورم چست بیگا۔ مطلب بلا ہے۔ گلے چاروکا شما دیت کہ گورم مطلب چہ حسابا چست بی تو چہ حسابا کپ۔ دریا و ہر جاگہ گورم بی، ہر جاگہ گورم بی، بلے دران انی مختلف گورمے۔ دران گورما، آ گورما باز فرق ایں۔ اچھا، فضل جان، ترا دگہ جستے کناں، ما الم آئیگا اتیں، ما دیت کہ ہرچ نیمگا اسپیت بزاں کہ تمبو آں۔ درست تمبو ءَ مردم اتکگ پکنک ءَ۔ ادے وشی چی ایں کہ مردم پکنک ءَ کایاں؟ ادے وشی تو اگہ بترے، ادا وزٹ بکنے، شری سرا تو بچارے، ترا دو وشی گندگا کئے۔ یکے و تیاب ایں اور دومی استیں کوہ ایں۔ ادا بغیر ہمے کوہ و تیابا چہ علاوہ دگہ و ہچ نے۔ بلے انچو کہ اسحاق محمود ءِ شعر توکا بھی بوتگ، گوشتگ کہ مرچاں پدا وشیں دران، ای مہربان ماہکان۔ دران وشتریں چیز ہمے دوئیناں۔ ادا آپ ہم نی ورگ واسطہ۔ ادا بلے پکنک پوائنٹ ایں، مردماں باز دوست آیاں۔ پکنک کناں، تراں، سیل دیاں، یعنی ہمیں چیز دوئیں ہستاں، اس توکا یک سائیڈ دریا اور دومی سائیڈ کوہ۔ برو ریان، آپ آ گیا، بدل تک۔ ریان برو دیما نا۔ چش کہ شما گندگا تا کوہ سرا، تقریباً سئے چار تمبو آ ظاہرا۔ زوم کرانا کم تو پیش دارانے۔ تمبو ایشیں، دو تمبو، سئے چار تمبو ظاہر ہیں۔ یعنی تو پکنک والا ہیں، روز کن پکنک۔ تو مئے گلیں چاروکاں گوشت کنے کہ اے چیاں اے پنجرو ادا۔ دیرا چہ ما دیتگ ات، ما گوشتگا بلکہ ما تیمراں کشتگ انت۔ گڑا وہدے کہ من نزدیک آتکاں، ترا شان توکا ہچ نیست۔ اے پنجرو ادا لگتا، ادا یک پنجرو کارا بیتا یک ٹیمے۔ آئی ہستیں کپیسانی سرا کار کتگ، کپیسانی ہیکانی سرا کار کتگ۔ آئی اے ہما پنجرو وہدے کپیس کئے دا، ہیک دا، ہیک ہم وتی کل کن، کلا چہ بعد ہمے انجوز والا یا گوشتگ کہ کپیس استے، ایشی کہ ہیک بی، ہیکا چہ رند ایشی چک کہ پدا پیداک بی، آ چورو اے۔ آئی ءَ پدا نہ مات است، نہ پدا پت است۔ آئی ءَ حفاظت کنوک نے۔ آئی ءَ ما گوج گراں وراں، دگہ مرگ گراں وراں، گڑا آئی ءَ است یک مردمے بھی داشتگا، سلیکٹ کتگا، آ کاریں ہمدا رشید نامینی درانگیں۔ او آ اسے کپیسانی ہیکانی سرا کار کنے، اے پنجرو ءَ کہ لگائے نا، گڑا ایشی تولا دگہ چیز کشت کت نہ کنا۔ تاکہ اے چک با ہمے پنجرو توکا درکایاں، پدا ایشاں ہمے رشید وت زیری، پدا تاکہ بعد دریا ءَ یل دا۔ اے اسے پنجرو ہمے واسطہ لگتگا۔ اچھا، اے کپیس ہیک دگہ دوائی واسطہ یا درمانی واسطہ استعمال بھی، کارمرز بھی یا نا؟ مئے علاقہ ءَ باز مردم ہستی کپیس ہیک وارتیں بھی۔ ہیک ہما درد واسطہ مالش کنہ وتا استعمال کننتی۔ او اشی خون بھی، ہما مردم لنگ بھی آئی واسطہ استعمال کننتی، خون جننتی۔ او پدا تیاب ہستی آئی کل بھی کننتی، بلوچی گوشنتی چول۔ فضل جان، تو گوشگا ات کہ انجوز والا یک مردمے داشتا تاکہ اشانی ہیکاں حفاظت بکن، صحیح معنی ءَ چک بباں و پہ دریا ءَ برواں۔ نی انجوز والا ءِ مقصد اشانی بچائینگ ءَ چی ایں؟ سالے دنیا ءَ ہستیں بازیں چیز ہستا کہ نایاباں۔ و آئین سرا انچیں کار بیگاں، انجوز کار کنگاں، دگہ تنظیم کار کنگاں، دگہ سرکاری کار بیگ، ایشانی سرا چہ اے کچوا ءِ ہیک بھی ہمینچو تک نایاب ایں، ہو۔ چیا کہ اے ہستے لوٹی، اے دریا توکا ایشی ءَ وہد تو حفاظت مکن، ایشی نسل ختم بی۔ ایشی حفاظت ءَ ہمے واسطہ کنگا، انچو کہ مئے علاقہ تیمر ہستاں، تیمر گوشنت، تیمرانی سرا بھی کار کنگا کہ اے بھی نایابیں چیزے۔ اے کچوا بھی انچیں، نی کہ کپیس، اردو ءَ گوشنت کچوا، اے بھی یک نایابیں چیزے۔ او اے لوٹنگ کہ ایشی نسل ختم مبی، انچو کہ پانڈا، پانڈا نسل کٹتا بیتا یک ٹیمے، پدا ہمے ادارہ کار کتا، پدا نی ہمے پانڈا پدا من تو مرچی پانڈا پجارگیں یک ٹیمے مکملی ختم بیتا۔ او ایشی توکا چیزے دانگ بچتا بیتا، بلے ہما انجوز والا انگا ہمے پانڈا سرا بھی کار کنگا۔ ہمے انجوز کہ ادا کار کتا بیتا، اے انجوز ساری ہمے پانڈا والا، پانڈا سرا بھی کارا بیتا۔ فضل جان، ادا یک کپیسے ما گندگا ایں مرتا۔ چی مرگ ءِ وجہ چی ایں؟ چی واسطہ مرتا؟ یا بے ورگی وجہ چے یا کہ کجام وجہ ایں چی مرگ ءِ؟ تقریباً تو وجہ ءَ گوشت کنے بلے چاروکاں؟ خیر، ایشی ما وجہ نہ زاناں، بلے چیا مرتا۔ ساہدارے، ایشی توکا بیماری ہم بی، ایشی توکا دگہ مسئلہ ہم باں، بلے گپ اش انت مئے پکنک والا سنگت باز کئیتیں، اے ماہکانی در کئیتیں، ایشاں گراں سوار باں، ایشاں گراں لٹ جناں۔ باید اش انت کہ مئے ہمے سنگت کہ پکنک ءَ کایاں، ہرچی سمجھداریں مردمے، زانتکاریں مردمے، آ و اے کار ءَ نہ کن، بلے انچیں مردمے ہست کہ نہ سمجھی، ایشاں سوار بی، ایشاں لٹ جنتیں۔ منی دست بندی ایں گوں پکنک والا سنگتاں سجیناں کہ ہمے کار ءَ مکن یار، اے و ساہدارے، ہچ نہ زان، ہچ نہ سمجھی۔ باید شما ایشی حفاظت ءَ بکنے، ایشی نقصان مدیتا۔ منی ہیالا تو فضل جان باز وشیں نصیحتے، باز وشیں کلوے سنگتاں و پکنک والاں دات۔ منت واراں تئی۔ کپیس ایشیں ادا مرتا، اے ہم مرتا، تقریباً ایشی وجہ ہم ہمے بیت۔ وشیں؟ انچو وشیں، باز کمو دران بارے مر بوت، چی وش بی دران گیشتر؟ گورم۔ گورم؟ اچھا، گورم مزنیں گورم کسانیں؟ مزنیں۔ اچھا، بلائیں گورم تنے نو؟ سک وش اتاں؟ مرچی تقریباً ٹائٹ چکر لگیں کہ درانا ریان ہو نا؟ گلیں چاروکاں، انچو شما گندگا اے کچا روڈے، فضل ءَ منا ایر گیتکا، کچا روڈ ءَ فضل وت درآیگے۔ ما پیدل روگا ایں، منا کشتا فضل ءَ ایر کتا، ما انچو دم برتگاں، انچو تستگاں، نفس منی اصلا درآیگا نہ۔ پرچا کہ منی وزن مزن ایں، او کہ چو من گران آں، وزن باز ایں، بلائیں کچا ایں روڈ شما گندگے تے، ادا منا فضل ءَ ایر گیتکا۔ انچو راہ ایں، ما پیدل پیداگا ایں۔ من دل ہیال کت کہ ما ادا کسانیں کہ شاٹے بگراں، ہمے کہ ما شاٹے گرگا ایں۔ فضل ءَ موٹر سائیکل تستا شما گندگے تے۔ ما انچو تست سک بے حساب۔ راہ سک خراب ایں۔ اے راہ بالکل خراب ایں۔ راہ واسطہ گپ ایشی تعمیر کنگ لوٹی، یا ما ٹریکٹر آرگ لوٹی، یا ایشی ٹریکٹر جنگ لوٹی، کمو صفا کنگ لوٹی۔ بلے مئے کرا چوشیں نہ کونسلرے علاقہ ءَ، نہ مردمے ءَ کہ راہ ءِ استیں گپا بجاں۔ او ایشی ءَ چوشیں کاراں گورنمنٹ کن، گورنمنٹ ءِ مردم کناں، نمائندہ کناں۔ ادا چوشیں نمائندہ و نے کہ کاراں بکن۔ توجہ نے آیانی اے نیمگا۔ ہچ توجہ نیست نے۔ ہچ وڑے توجہ نیست نے۔ آ اسکول ہے بدل۔ آؤ، اسکول درانے۔ اچھا، درانے پرائمری اسکول ہے نا؟ درانے پرائمری اسکول ہے، شمبے میتگ۔ درانے پرائمری اسکول ہے، شمبے میتگ۔ تو مئے گلیں چاروکاں گوشت کنے، اے کنڈگ ءِ نام چی ایں؟ اے کنڈگ ءِ نام دگہ وڑا ما گوشت نہ کنانی، بلے ہرچی ترا جست کن، اے شمبے میتگ کنڈگ ایں۔ اے ہما راہ ایں کہ ادا چہ یک میتگے دیما نی من ترا پیش داشت، شمبے، اے کنڈگ است شمبے میتگ واسطہ بنائینتگ، شمبے میتگ راہ ایں۔ اے دران اشکے کنڈگ ایں، بدل چیا؟ دران کنڈگ ایں واسطہ کہ دران استیں ہر جگہ تو بچار کوہ ایں۔ اچھا، من بھی ہمیں سمجھتے کہ ہر جگہ کوہ ہے واقعی۔ او کوہ ہر جگہ کہ بیتے ہیں، اودا کنڈگ بھی۔ او ادا ہما آپ کور استاں، جالا کیمرہ اٹھے بچار، جالا ایک بلائیں کور ہے۔ کور وجہ ہے بھی یک کنڈگے بنتا، تو کوہ وجہ ہے یا کور وجہ ہے، ڈنی کنڈگ، اچھا، بھی کچا ہے راہ، پکا ہو ڈنے۔ یہ کنڈگ ہمیں واسطہ ہے۔ منت وارا فضل جان تو۔